ኢንሻአላህ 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 ነገ በኸይራ ኢንሻአላህ ነገ በጀነት ኢንሻአላህ እኛም ናፍቀናል ኢንሻአላህ ለመገናኘት ኢንሻአላህ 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 እዚህ ዱንያ ላይ ማየት ያልታደልነውን ፊታቸውን አላህ በጀነት ያሳየን። አላህ በጀነት ያሳየን። حرمنا رؤيته في الدنيا فالله لا يحرمنا في الجنة إن شاء الله. الله يكنكلنا إن شاء الله. ሕዝባቸውን ወዳጅ ከነፍሳቸው በላይ የኻሊቁ እዝነት የፈጣሪ ሲሳይ ከሰው ልጆች ምርጡ የአላህ አገልጋይ ማናለ እንደሳቸው ከሰው ዘር የበላይ حرمنا رؤيته في الدنيا فالله لا نحرم في الجنة واشتقنا يا رسول الله اشتقناك يا حبيب الله إن شاء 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 الله نجا بخيرا إن شاء الله نجا بجنة إن شاء الله إن يمنافكنا إن شاء الله لمكنانيت إن شاء الله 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 صلوا على النبي. هل تحبون النبي عليه الصلاة والسلام؟ تودالاتو نبياتو عليه الصلاة والسلام. ما النوس كيتونا وذالي بيوت ስማቸው ምስጉን ነው ይመሰገናሉ ስማቸው አሕመድ ነው ያመሰግናሉ በዚያ የጭንቅ ቀን በጣም ያለቅሳሉ ኡመቴ ኡመቴ ኡመቴን እያሉ هذا هو محمد الأمين رضينا به حكما الله أكبر الله أكبر الله كسباتشو غاري سبسبان እዚህ ዱንያ ላይ ማየት ያልታደልነውን ፊታቸውን አላህ በጀነት ያሳየን። አላህ በጀነት ያሳየን። واشتقنا يا رسول الله اشتقناك يا حبيب الله إن شاء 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 الله نجا بخيرا إن شاء الله نجا بجنة إن شاء الله إن يمنافكنا إن شاء الله لمكنانيت إن شاء الله إن شاء الله إن شاء الله